እንኳን ለእናቶች ቀን አደረሰሽ ማርያምን ክበቸው بس ماشي يا راسي تكلمنا وين لازم نتلصق من فكرة يجي نزعل يجي نزعل لا كاميرا تبلغ عشان يقصد شاشين نوع شيء تبلغ من هالسن على ما فرش داو أنا أنت لجني من المجامع وش هاللم إيه بورصة يا صاحبي لا من أول أوه تكياري مالو من يابد تكياري مالو بس وجهها مرة ثانية يلا دلتل من دي راسه كما قال ينبور سايزش المتوج ودشة كم تقارنه كاني ودشة أرجعتني እንኳን ለእናቶች ቀን አደረሰሽ آمين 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 وانت بارك ምን አለ አንተም ብታሺ ቢያንስ ተባረክ ለኔ አልዋሽም የእውነት እንዴ አንቺ አሮጌ ሻሽ አምጥተሽ የራስን ሻሽ አመሰግናለሁ እግዚአብሔር ይስጥልኝ ይሄ ከመጡ ነው እንዴ ቦታ ይተካ አሜን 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 ለጎይስ ለአባቶች ቀን ከሳለ የእውነት በአሁኑ በጣም ተሸውጃለሁ እንዴ አባቶች ቀን አለ የባሎች